السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ امید کریندا سارے دوست، بھرا، سڄݨ ٻیلی ٹھیک ہوسن، خیر خیریت دے نال ہوسن۔ مگر تکڑے ہو، تازے ہو، فٹ فاٹ ہو۔ دعا ہے اللہ پاک تہاکوں جتھاں رہو خوش رہو، آباد رہو، کھلدے مسکریندے رہو۔ دوستو، اے ݙیہدے پئے وے، اے جناب اے ٻکریاں ہن، ٻکریاں، ٻکریاں چردیاں پئین۔ تے میں کھیت کھلیاناں اچ آیا ٻیٹھاں۔ میں آکھیا اڄ اے ماحول، اے نظارہ وی تہاکوں دوستاں کوں ݙکھاؤں چا۔ بڑا خوبصورت ماحول ہے، زبردست سین ہے مارکا۔ تے عرض اے کرݨا ہئی، دنیا دے وچ ہزاراں لوک ہن، لکھاں لوک ہن جیڑھے منگدن، لیکن انہاں دے وچوں کوئی کوئی ہوندے جیڑھا اصل حقدار ہوندے۔ تے اڄ میں ہک ٹاپک گھن کے آیا تہاݙے واسطے ٻہوں ہی اچھا، کہ ساکوں چاہیدا ہے اساں معذور اور جیڑھے اصل اچ ضرورت مند، حاجت مند ہن، انہیں دی امداد کروں، تے تاکہ انہیں دا چولہا وی ٻل سڳے۔ اور جیڑھے ویلے اساں انہیں کہیں غریب دی، یتیم دی مدد کریسوں، اللہ تعالیٰ ساݙی مدد ضرور کریسی۔ تے لکھاں منگݨ والے ہن، لیکن انہاں دے وچوں چند ہک ہوندن جیڑھے حقیقی ضرورت مند ہوندن، لیکن اڄ کل اے فیشن تھی چکے منگݨا وی۔ تے آؤ تہاکوں میں ہک اینجھا اصل شخص ݙکھینداں کہ جیڑھا منگݨ دا حقدار ہے اور اوکوں اساں ݙے سڳدے ہیں اور او گھنݨ دا حقدار ہے اور اساں ݙیوݨ دے اوکوں حقدار ہے اور ساݙا ݙتا ہویا ضائع نہ تھیسی۔ تے خوبصورت ماحول ہے، اے ݙیکھ گھنو، ٻکریاں شکریاں چردیاں ودن۔ ہاں ٻکری، اچھا، چر گھنو، چر گھنو۔ تے دوستو، ہݨ اساں اپݨے اڄ دے ٹاپک دی طرف آندے ہیں۔ تساں جیڑھا ہے نا ویڈیو مکمل ݙیکھو، انشاءاللہ تہاکوں مزہ آسی، مزہ نہ آوے پیسے واپس۔ تے دوستو، تساں اڄ دی ویڈیو ݙٹھی ہے، امید ہے تہاکوں اڄ دی ساݙی اے ویڈیو اچھی لڳی ہوسی۔ جے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، لائک we کریسو ویڈیو کوں، کمنٹ وی کر ݙیسو، تاکہ تے شیئر وی کر ݙیسو۔ تے جنہیں دوستاں ہالے تک سبسکرائب نہیں کیتا، او جلدی نال سبسکرائب کر گھنو۔ تہاݙے دوستیں دے محبت پیار دی وجہ توں اساں ایجھے ایسے خوبصورت دیہات دے رنگ اور خوبصورت کلچر تہاکوں ݙکھیندے ہیں۔ تے اتھائیں ویڈیو دی اینڈ کریندے ہیں، وت ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو دے نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔